مکمل طور تے پاݨی ختم تھیا پئے۔ آ بابا، میں آکھے اڳی تے وی وینا میں۔ ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ دھی میری نایاب زہرا پٻݨ دیاں ٹکیاں کھاندی ودی ہے۔ اے ٻیڑیاں کھڑیاں ہن۔ اساں ویندوں کجھ تک۔ ݙیکھو، اللہ دے کم ݙیکھو۔ ہݨ میں دریا دے وچ جیئں کہ جے موٹر سائیکل چلیندا وداں۔ کتنے دی ہے؟ ہیں؟ کتنے دی؟ 20 روپے دی ہک؟ تیری خیر۔ ترائے ݙے 50 دیاں۔ موٹیاں ݙیویں، ݙیویں موٹی۔ اے پٻݨ دیاں ٹکیاں سݙیندن انہیں کوں۔ اے دوستو، گھاوا چھکیندے پن، گھاوا جیں کوں سݙیندے نے، وݙا ڄالا سٹ تے نا، دریا دے وچ ہک ٻیڑی اچ ہوندے بندہ، اے ݙیکھو، ہک او پروں چھکی ودن وے، اے گھاوا۔ اے پروں چھکی ودن وے۔ رتے تے ہاں، اے ودن وے۔ تے کجھ اے چھکی ودن وے۔ تے گھاوا چھکی ودن وے، وݙا ڄالا ہوندے۔ ہاں، مچھی جیڑھی ہے نا، او مثال طور تے پکڑیندے وݙا ڄالا سٹ تے دریا دے وچ۔ اے پتہ کینجھل دا سٹی ودن۔ اے کوئی ٹائم لڳ ویسے بڑا۔ پچھ لو انہیں کنوں۔ گودا مچھی لڳی ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم ہیڈ پنجند دے اتے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ اے دریا دے میں تل اچ کھڑا جیڑھا دریا دے، اے تسی ݙیکھو، اے تھوڑا جیہا بچیا پئے، ہیڈ پنجند توں جیڑھا پاݨی نکلدے، تے تھوڑا جیہا بچیا پئے، بقایا اے تساں ݙیکھو، اے سامݨے ہیڈ پنجند دے وے۔ اے یکا خشک تھی چکے، پاݨی بالکل ختم ہے۔ میں موٹر سائیکل تلے لہایا، اتھوں پھر بند دے تلے، اے چھوہر دھندے ودن چھوٹے چھوٹے۔ تے میں کہ دوستیں کوں ݙکھا، کنا رستہ ہا خراب، لیکن میں کڈھ آیا۔ تے بقایا دوستو، جیئں محبتاں ݙکھیندے وے، میں وی تہاݙے کیتے سفر کریندا رہندا، تہاݙی محبت اچ نکھتا رہ ویندا۔ تے تساں، میں تہاݙے تے خوش ہاں، کیونکہ تساں میری ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، اچھے اچھے کمنٹ کریندے وے۔ تہاݙی مہربانی ہے۔ اے میرا جوان کھڑے وے شیر دل، تے اے دریا دا تل ہے وے۔ مزید تہاکوں ویڈیو میں بݨا تے ݙکھینداں۔ جی۔ تے میں آکھیے اڄ کافی عرصے توں ہک ذہن اچ آ علاقہ، اے تاں ہیڈ پنجند ہے، لیکن اڳوں تہاکوں علاقہ ݙکھینداں ہک۔ میݙے ذہن اچ آ جو وے میں آکھے او علاقہ ݙیکھساں میں۔ تے میں آ ڳیاں، پاݨی دی تہاکوں کوئی کنڈیشن ݙکھا ݙیواں، ہیڈ they وچ تاں پاݨی بالکل کائنی۔ سکی پئی ہے۔ بالکل جیئں کہ جے نہ ہووݨ دے برابر ہے پاݨی، اے ݙیہدے پیو سو تساں۔ لوک تلے لتھے ودن، او پتہ ہے کیں لہے ہن۔ میں وی کوشش کرینداں لہݨ دی اتھوں کر۔ ݙیہدوں اساں کتھوں کر رستہ ہے، کتھوں لہے آئے ہوسن۔ ہاں، لڳدے اتھوں لہے ہن۔ اساں کوشش کریندوں تلے لہݨ دی، او رستہ پئے وچوں۔ میں موڑ کڈھینداں۔ واپس میں آندا پیاں پچھی تے۔ اڄ جھڑ بڑیا کھڑے، موسم بہترین ہے۔ میں اتھوں موڑ کڈھینداں، ایݙوں میݙے خیال ہے وچوں رستہ ہے کوئی، اتھوں کراس کر تے آوݨا پویندے۔ ہاں، اندروں کوئی رستہ ہے میݙے خیال ہے۔ ہاں، ساکوں رستہ ڳولݨا پویسے۔ یارا۔ وے۔ کتنے دی ہے؟ ہیں؟ کتنے دی؟ 20 روپے دی ہک؟ تیری خیر۔ ہاں، ترائے ݙے 50 دیاں۔ موٹیاں ݙیویں، ݙیویں موٹی۔ اے پٻݨ دیاں ٹکیاں سݙیندن انہیں کوں۔ تساں وی ݙٹھا ہوسے۔ اے ݙیکھو، اے پٻݨ دیاں ٹکیاں، 20 روپے دی ہک۔ ہاں، ݙتی ہے سے کھویندین۔ اوئے تلے کیں لہہ ونڄیسے، کیں ہے رستہ؟ کتھوں؟ او اݙو ہے؟ اچھا، رستہ پچھیے سے اساں، پٻݨ دیاں ٹکیاں گھدے سے۔ چھوہر کنوں اساں رستہ پچھیے سے تے اوں آکھے ایݙو تلے رستہ ہے ایݙوں کے۔ لڳدا پئے۔ ہاں، پار پیشاب کرݨا ہے۔ ہاں، اے بند تے چڑھ ویسے میرے خیال ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے اساں تلے لہندے پیوں۔ تہاکوں ݙکھینداں میں دریا دا تل ݙکھینداں، ہیڈ the تل بالکل سکا پئے۔ اے اساں اتھاں واقعی اتھاں کر ٻئے وی آئے کھڑن، ٻئی عوام وی آئی کھڑی ہے، اساں وی آ ڳیوں۔ لہندوں اتھاں کر تلے۔ میکوں نہیں لڳدا جو موٹر سائیکل تلے لہہ ونڄے، موٹر سائیکل تلے نہیں لہہ سڳدا۔ اݙو ݙیہدوں، رستہ اݙو ہو سڳدے، تلے لہہ آؤں تل اچ۔ میں تہاکوں تل ݙکھاوݨا چاہنداں خود ہیڈ the. میں پوری کوشش اچ ہاں جو میں موٹر سائیکل سمیت میں تلے لہہ ونڄاں۔ ہاں، اے کیا ہے رستہ؟ ہاں، اے رستہ بݨیا پئے۔ ہاں، ہے تاں ریت ساری۔ دوستو، ساری ریت ہے۔ واپسی تے مسئلہ پتہ ہے بݨے۔ ویندے تاں پیوں حالی، لڳدا ہے واپسی تے مسئلہ بݨسے ساݙے کیتے چاڑھݨ ویلے موٹر سائیکل۔ چلو، اوئے ہوئے۔ اے دوستو، ہیڈ وے۔ سامݨے تساں ݙیہدے پئے ہوسو۔ اے اتھاں زور شور ہوندے وے پاݨی دا۔ ریت اصل اچ موٹر سائیکل اے سامݨے بند ہے وے۔ اے ݙیہدے پیو تساں۔ اے ہیڈ پنج نال دے وے۔ اے تل دے وچ میں کھڑا وے دوستو۔ موٹر سائیکل ہے میں تل دے وچ بھڄائی ودا وے۔ پاݨی بالکل مکا پئے، ختم تھیا پئے۔ اے ہیڈ پنج نال دے وے۔ پاݨی بالکل مکمل طور تے ختم تھیا پئے۔ میں موٹر سائیکل تلے لہا آیاں۔ اے ٻیڑیاں کھڑن اتھاں کر، اتھاں کر ٹرویندن پھرویندن، ٻیڑیاں تے سیر کرویندن۔ اے ݙٹھے وے۔ میں اتھاں لہنداں تلے۔ ہائے، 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 ہائے۔ اے دوستو، ہیڈ پنج نال دے وے تے پاݨی جیئں تہاکوں آکھیں بالکل لتھا پئے۔ پاݨی کائنی دریا دے وچ۔ ایہو پاݨی آیا ہا ساݙے علاقے کوں، ٻݙایا ہاسی۔ سیت پور، سلطان پور، خیر پور، کندئی، سرکی، کوٹلہ بھائی، کوٹلہ غلام شاہ۔ اچھا، سارے علاقے کوں تباہ کیتوس۔ ٻیٹ چنہاں، ٻیٹ ڈڈس، مکمل طور تے پاݨی ختم تھیا پئے۔ آ بابا، میں آکھے اڳی تے وی وینداں میں۔ ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ دھی میری نایاب زہرا پٻݨ دیاں ٹکیاں کھاندی ودی ہے۔ اے ٻیڑیاں کھڑیاں ہن۔ اساں ویندوں کجھ تک۔ ݙیکھو، اللہ دے کم ݙیکھو۔ ہݨ میں دریا دے وچ جیئں کہ جے موٹر سائیکل چلیندا وداں۔ دریا دے وچ۔ اݙو میݙے خیال ہے رستہ کائنی، نہ تے پروں نکل ونڄیجے ہا۔ ݙیکھݨا پوسے، اݙو ہو سڳدے ہووے۔ دریا دے تل دے وچ میں موٹر سائیکل چلائی وداں۔ ہݨ گلیشیئر پگھلسن، ولا آ تاں ویسے فلڈ، پاݨی آ تاں ویسے ایندے وچ، لیکن فی الحال جیڑھی کنڈیشن بݨی پئی ہے تہاݙے سامݨے ہے ایندی۔ ریت اصل وچ موٹر سائیکل پھڑکݨ پئے ویندے۔ ماشاءاللہ سوہݨے ویوز آندے پن، ویو آندے پن۔ اوئے ہوئے، اللہ دی شان ݙیکھو، ادھ اچ آوے میں دریا دے، جیڑھا ہیڈ اچوں آندے پاݨی، او تساں ݙیہدے پیو سو سامݨے۔ اے، ہائے ہائے ہائے۔ بس تھوڑا جیہا، کیونکہ پاݨی دے گھر آلے نہ اتھاں کے۔ او تیری۔ ہاں، اے ہے ویسے ہیڈ پنجند تے میں ادھ دے وچ کھڑا۔ مچھی مریندے ودن مچھیرے۔ ایہو ٹکڑا بچیا پئے، اڳوں وی سکا پئے بالکل۔ جیڑھا تساں ٹکڑا ݙیہدے پیو پاݨی دا، ایہو ٹکڑا بچیا پئے، بقایا اڳی تے وی سکیا پئے۔ اے سامݨے ہیڈ پنجند ہے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔